منحرفدیر ساقیا اندوه دونیادان مزاج. باده توت، کیم علت و اندوها غفلتدیر علاج. فقر ملکون توت، گر استغنادا ایسترسن کمال. سلطنتدن کئچ، کی اول وادیده چوخدور احتیاج. چکمه تخت و تاج قیدین، بی سر و پالیق گؤزت. کیم آیاغا بند ائدیر تخت و بلادیر باشا تاج. بیر پری زولفون توتوب خالیندان آلسان کام دل، توت کی، چین ملکونو توتدون، هندیدن آلدین خراج. ترک و تجرید اختیار ائت، کیم دیار عشقیده، فقر بازارینا اسباب فناداندیر رواج. نقش زایلدیر، امور دهره قیلما اعتبار. اولسا حاصل فقردن حسن، غنادان ابتهاج. ای فضولی، ای فضولی، من ملامت ملکونون سلطانی‌یام. برق آهیم تاج زر، سیم سرشکیم تخت عاج.